عليك. ولا تخلي الباعك يرد يشتري، خله يتمنى يبوس جفوفك. انت طبعك عالصديق تقول اخوي، ولو طلب محبس انطيته جفوفك. اخ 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 على الزين نعمل يا.